السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. رب الكعبة ما يطلع منه، يلا. لا ورب الكعبة يا ولد. انت كيف فوت السؤال؟ من الشباك، لا تفوت لا تفوت، ما تطلع. عن ابو حظي. هذا شو طيب؟ هذا فخ يا ولد ولا ايش؟ لا كذب. معلق ما تفوت، بتفوت مع دخيل ربك. تطلع من الشباك تطلع زي. طب اسمع بعض. فوت تعال لا تعال فوت، تعال بشرفك فوت بشرفك، يلا اطلع شوف. لا كنا قنادر جلطة جلطة ماطور، جلطة جلطة. جيب سيارة بسرعة، جيب سيارة، جيب سيارة. لا ماطور ولا شيء، انتوا فتوا وانا ما دخلني. راح يغمى علي ضحك، راح يغمى علي. لا دقيقة محمود انا بنكتك من الاجواء. راح يغمى علي ضحك، ايش قادر؟ طب جيب دلو فضل ضحك، راح يغمى علي. لا دقيقة محمود انا بنكتك من الاجواء. راح يغمى علي ضحك، ايش قادر؟ طب جيب دلو وفضل المي خلينا نطلع. جلطة لازم ماطور، ما نطلع والله. لا ماطور ولا مروتور. يعني واحد قال لكم ما تفوتوا، ليه بتفوتوا يعني؟ ما فهمت يا اخي، ما اقتنعتش بكلامه. يعني لعبه ببجي معقول العب لي شيء خرز هيك؟ هسه اكتشفت انه جد اربعة محابيس. لا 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 لا، روح جيب سيارة، ما تقدر والله. انا فكرت حالي اذكى منهم. نفس الشيء. روح بسرعة ضروري، لا يجوا ناس. طب بارمني، بارمني حد يجرب بارمني؟ ماكو لا. ويشيلوك انت جلطة بالله عليك، انتبه. دخيل الله. ما بطلع. اوه لك مليون عندي اقسم بالله. جلطة سالب والله، فيها سالب والله، فيها سالب يا رب. ربك احنا ان شاء الله نكون بنص الزون. كويس كويس، وضعنا منيح. شو اللي فيها سالب؟ طول ما انت موجود عادي. اسمع، فاهم علي انت كيف؟ دخيل الله. طب تعالوا اسمع اسمع، نط نط نط، بلش نزركنا حدا من هذا. هركو سلامي. لا اسمع اسمع، نط نط ولا بلتفشك. اقسم بالله انا انخنكت، اقسم بالله. انا راح اعملها على حالي من الضحك. فوت راح يجي يفلشنا ولك والله بدي. اللي يلا جلطة في سيارة في الكراج. خلاص يا كريستال، شو شبك يا زلمة؟ وعم جيب لك موتين. اسمع، عنده فوبيا من المناطق الضيقة، عنده فوبيا. ربك يا زلمة. خاف خاف. والله لفجر اخرتك يا بني ادم في حفرة متر في متر وربع. انا كل دخلتي عمدها لك كيت. والله ما بيتفنش هيدا، ها تحت المي ما بيتفنش يا خري. يا ابو تفنيش، جيب السيارة وشربك. جيب السيارة. لا لا خاب محمود يبعد يدحرك والله. لوت لوت لوت، تحركش حالك يا هو هو. كريستال لا تروح تفلت يا كريستال، لا تروح تفلت يا عمر النيت. طب محمود زقت في الغرفة هي، بدي اطلع طبيبها الله، بدي اطلع زقت والله. الحفرة طبيبها الله بس. زين ورب الكعبة. لا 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 يا شباب. لا لا بيجوا تيم بيشيلوكم انتوا جوا. تعال جيب سيارة خلص يا زلمة نطلع دخيل الله. لا اله الا الله محمد رسول الله. دخيل الله. يغمى علي ضحك مش قادر. دخيل ربك هاي. والله مقطع يوتيوب هسه. شهر ربك شو فوتك. روح شوي روح. شهر الله شهر الله، شو هذا؟ ما نجيب لك موتوسيكل الله دخيل الله. انبطح انبطح ونط. كيف انبطح ونط؟ هسه انت وين لقيت الكلاوات؟ بارمني بارمني ابو محمود يا ولد، بارمني تيجي يا ولد، بارمني. شو السالفة؟ ولا واحد فيكم عنده بارمني؟ والله تيجي بارمني. ماي مدة تطلع، ماي مدة يسوي بارمني. ابو محمود بالماي ما يسوي بارمني. هسه انت عندك بارمني؟ بعملش بارمني. اسوي بارمني هاي. امسك اللوت تطلع من الجيم، بس تخلص الجيم بس انا كنت في اللوت. ماشي؟ ابو محمود صورها مقطع يوتيوب هاي. انا علقت. قوي. وين؟ لا حد يضرب طلقه والله لا دخيل الله، وين راح جلطه؟ جلطة مات. جلطه مات. لا يا الكعبه. وين اصوات يا زلمه؟ سيارة سيارة ما تضربوه، سيارة رايحة لعندكم ما تضربوه. والله بيجوا لعندكم دغري هلا بفنشوكم. والله العظيم سيارة رايحة لعندكم. يعني دخيل ربك تكريتي بكل هالمدينة جاي تفوت في الحمام. هسه انا مطي بالمطي، انت ايش دخلك يمي؟ لا حد وقفوا. ايش بس روقوا روقوا. راح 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 والله راح راح لعندكم. راح عبروا. هسه هدوء هدوء جلطه. الفكره يا وين لو حبيبي. تركب السياره مالتك وتروح تلف على الشارع تجيب موتور؟ وين؟ ما انا عم بلف. يا اله الا الله، ليك ما تخليني اعصب من الصبح، ما معصب انا. عن جد روقوا شوي يعني، انا انتم عم تعملوا شيء، عم تحكوا بس انا عصبت. طلع ثلاثة قاعدين بوكلوا خرا بصحن، وواحد بقول بس انا عصبت. طلع ثلاثة قاعدين بوكلوا خرا بصحن، وواحد بقول لهم روقوا. يا خيي جيب سيارة يا خيي. دخيل الله عم بروح فتش لك، طلع علي تيم يا زلمه. رح نموت رح نموت الزونجة. سيارتك وين سيارتك؟ حي معي السياره. طب هسه لو وقف السيارة هان على الشفي هذا بزبطش نطلع. بلا بس ما هو غير يجي. زين هسه انا حمار ابن حمارته، ايش دخلكم يمي؟ يا اخي ما اقتنعت بكلامك، مش مقنع انه اذا بتفوت ما بتطلع. يعني هي لعبة زربة. ثواني، شركة ببجي خرا يا حمير، اما بتسكروا الشباك من برا واما بتخلوا اللي جوا يقدر يطلع اذا في مجال. يعني والله يعني عارف رح نغلبكم patch عظيم وشغل 15 مهندس و18 مبرمج. سكروا الشباك والله، طمروه، جيبوا اثنين، يعني فاهم علي كيف؟ القصه انه ما في ولا موتوسيك. لا كله بقي. الشلب في موضوع الزونجة. ثاني شيء ابو محمود، احنا طلع قديش شبر المدينه، طلع قديش شبر اللعبه. كان هنا مثل الزمايل بروح. قادر على الحمام، مش قادر شو مش قادر. جايبك شو جايبك شو جايبك تلوث هذا البيت؟ شو جايبك تلوث هذا البيت؟ شو جايبك تلوث هذا البيت؟ انا على ابوي لعبه جافه زين. مش عاجبك كل هالوقت دخيل الله. خراب اللعبه. هسه انا مطي، انتم ايش دخلكم؟ ايش دخلكم؟ ايش دخلك يمي؟ سيك ثلاث دواليب يمشي حالها. جيب. بس لازم ما توقعها في المي جلطه، خلي ببالك تمشيها على الخشبه. تمام؟ كيف راح يفوتها على المي وكل مي المدينه؟ كيف راح يفوتها يعني؟ بعد جلطه. لا مهم، في رصيف هنا يعني، بس بده يمشي شوي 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 بده يمشي. دخيل الله. يلا الزونجة معنا دقيقتين. شو هالحشرة هذه دخيل الله؟ كريستال انخنق دخيل الله. لا ابو حمود جد. لا ابو حمود جد. انبطح ابو محمود. ماكو خيار jump climb. دقيقة. اسمع واحد ما بتقدرش تنبطح يا عمري. ماشي مي انبطح ابو محمود بيطلعهم، بس انتبه تغرق. لا. طب واحد يعمل crouch، واحد يعمل crouch، يحاول ينط فوق راسه. ما يصير ماكو crouch. بتقدر بس هون بس هون crouch يا ولد. واحد يعمل crouch جنبي. وين تريد؟ يلا ها. هسه تكريت يبعد. okay يلا بعد. استنى اجى الدعم يا ولد، لحظة. شوي جلطة شوي. اجى الدعم يا ولد، لحظة. وسعوا. انا ابو التقييم ده اطلع. ابو محمود انخنقت انا جوا. يلا فوتها. لا غرزت. لا ما غرزتش. لحظة. طلعني. هاي مضرطة والله. طلعت. السلام عليكم من أرجاء هذه المعمورة، الرجاء النزول إلى منطقة المطار في الحال وشكرا. الله إبراهيم رحمني يا حيوان يا كلب. استغفر الله العظيم يا حيوان. استغفر الله العظيم. والله ببجي لها سوالف ولحي وسكسوك ترى برضه كويس. ابراهيم ارحمني. قول انا اسف والله. كيف بتتحرك هيك يا اخي؟ والله ما اكسب شغله، والله العظيم، والله العظيم، والله العظيم لا اكسب شيء، والله ما بدي اخسر ماس، ما بدي اخسر كندره. انا خرا، انا كندره، انا حقير، انا نذل، انا كلب، انا وسخ، انا حيوان، الا الله يلعن.